ድልዋኒ ክእሙ ንበሩ ጐይታኹም በየነይቲ ሰዓት ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቕሑ። በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ። ብክርስቶስ ክርስቲያን ብወልድ ውሉዳን ዝተሰመኹም ስድራ እግዚኣብሔር ኣምላኽ ኣፍቀርቲ ኣዴና ቅድስተ ቅዱሳን ቅድስቲ ድንግል ማርያም ብኣማላድነታን ብተራዳእነታን እትኣምኑን እትምህፀኑን ፍቁራት ህዝበ ክርስቲያን ደቂ ዓዶም ንቅዱሳን ዝኾንኩም ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም? ኣሜን እቲ ልኡልን ልኡለ ባህርይን ዝኾነ ህያው እግዚኣብሔር ኣምላኽና ብኣና ብድኹማት ባሮቱ ካብ ኣፅናፍ ዓለም ክሳብ ኣፅናፍ ዓለም ስሙ ይኽበር ይመስገን። ኣሜን። እምበኣርከስ ንሎም መዓንቲ ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽና ብናቱ ምህረትን ቸርነትን ብናቱ ፀጋን ጥበብን ብናቱ ለውሃትን ሓይልን ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽና ብኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ነጥቤ ሎም መዓንቲ መፅኩም ንስኻ እንታይ እዩ ኣብ ዩቲብ ቻናል ኣገዳሲ ዝኾነ ዩቲብ ቻናል ኣሎ። እቲ ዩቲብ ቻናል ከዓ ስርሑ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ስራሕ ናይቲ ዩቱብ ቻናል እንታይ እዩ? ፅጉማት ኤርትራውያን ሃይማኖቶም ብዘይገድስ ኦርቶዶክስ ድዮም ፕሮቴስታንት ድዮም ሙስሊም ድዮም ብዘይገድስ ሃይማኖቶም ሕብሮም ኩሉ መልክዖም እንታይ እዩ ብዘይገድስ ዜግነቶም ብዘይገድስ እቲ ዩቱብ ቻናል ዘተፀገሙ ኣዝዮም ኣብ ሽግር ዘለው ብሕማም ዝወደቁ ብዝተፈላለየ ስንክልና ዝሕግዞም ስኢኖም ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ኤርትራ ክኾኑ ይኽእሉ ኣብ ኢትዮጵያ ክኾኑ ይኽእሉ ኣብ ዝተፈላለየ ቦታ ንዘለዉ ፅጉማት ህፃናት፣ ኣዴታት፣ ኣቦታት፣ መንእሰያት ንዝተፈላለየ ህብረተሰብ ዝሕግዝ ዩቲብ ቻናል ኣሎ። እዚ ዩቲብ ቻናል ዝበዛሕኩም ሳብስክራይብ ጌርኩምዎ ክትኮኑ ተስፋ ገብር። ምክንያቱ ስርሑ ካብ ዝጅምር ቁሩብ ኣዋርሕ ገይሩ ኣሎ። ምናልባት እውን ኣብ ፌስቡክ ድዩ ኣነ እውን ኣብዚ ዩቱብ ቻናል ኣብዚ ንቕሑ ቻናል ኣብ ኮሚኒቲ ብዝተፈላለየ ኣጋጣሚ ኣቶም ቻናል እንታይ እንታይ ሓገዝ ዝገብር ሰባትኩም እውን ብኣቕምኹም ኣትኹም በረኸት ንክትሳተፉ ካብታ ዘላትኩም ዓቕምኹም ንክትሕግዙ ኣብ ኮሚኒቲ ብዝተፈላለየ ኣጋጣሚ ኣነ ሼር ገይረልኩም ነይረ እየ። ንሎም ዓንቲ ግን ብዝበለፀ ማለት እዩ ብዝበለፀ ነቲ ዩቱብ ቻናል ፅቡቅ ገይረ ከላለዮ ኣለኒ ዝብል ብውሽጠይ ከምኡ ዝብል ሓሳብ መፅዩኒ። ምክንያቱ እቲ ዩቱብ ቻናል ኣዝዩ ዓብዪ ስራሕ እናሰርሐ ኣዝዩ ፅቡቅ ስራሕ እናሰርሐ ክነሱ ግን ብዙሓት ካባና ግን ገና ኣይፈለጥናዮን ገና ሳብስክራይብ ኣይገበርናን ምስኦም ገና ናይ በረኸት ተሳተፍቲ ኣይኮናን ኣለና። ስለዚ ብኡ መሰረት ከዓ ነቲ ዩቱብ ቻናል ከላለየኩም መሪፀ ማለት እዩ። ስለዚ እቲ ዩቱብ ቻናል ኣብዚ ስክሪን ብጎኒ በዚ ገይረኹም ዘለኹም ማለት እዩ ቤተ ሳይዳ ዩቱብ ቻናል ይበሃል። ቤተ ሳይዳ ከማንቲ ሽም ከማን ደስ ዘብል ክርስቶስ ኣብ ግዜ መፃጉዕ ኣብዚ ሰሙን እዚ ማለት እዚ ናይ መፃጉዕ ትማሊ ሰንበት መፃጉዕ ራብዒቲ ሰንበት ናይ ዓብዪ ፆም ነይሩ ማለት እዩ። መፃጉዕ ክርስቶስ ኣምላኽና ድውያት፣ ሓንካሳት፣ ለምፃማት፣ ፀማማት፣ ዕውራን ብዝተፈላለየ ደውየ ንዝወደቁ ፍጡራት ናቱ ደቂ ሰባት ብኣርኣዩን ብኣምሳሉኡን ዝፈጠሮም ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ብኣርኣዮምን ብኣምሳሎምን ንዝፈጠሩና ንዓናን ደቂ ሰባት ንክፍውስ ካብ ሰማያት ወሪዱ ብዙሕ ተኣምራታት ዝገበረሉ ብዙሕ ምሕረት ዝሃበሉ መዓልቲ ምዃኑ ይንገር ማለት እዩ ኣብ መፃጉዕ። ስለዚ ሓደ ካብኦም ከዓ ቤተሳይዳ ከይዱ መፃጉዕ ን38 ዓመት ኣብ ዓራቱ ተደኒሱ ዝነበረ ሰብ ከም ዘሕወዮ ንረክብ ማለት እዩ። ስለዚ ቤተሳይዳ ብምባል ስም ሂቦማ ነዛ ዩቱብ ቻናል ደስ ዘብል እዩ ማለት እዩ። ምክንያቱ እሳቶም ውን ነቲ ክርስቶስን ዝመሃሮም ትምህርቲ ፅቡቅ ግበር ንማንም ንዝብል ቴማ ሒዞም ንዝወደቐ ንምልዓል
نستشجر ان محجاس بزبل سناي كدوس حلنا تبقيسهم سبات كاي يحجزوا له مالت سلازي بيتا سايرا زي يوتيوب شانل انا من البات اقدم سبسكرايب غيري وسلازا لوخن اي سبسكرايبد يبلن الله كم زي لوخ تصنحكم يونا عاكم مالتيو كم زي لا تصنحكم يا سبسكرايب تقبرو تانا دول ملك تطويكم ابزخاء نزا اول تبلدلا اندهر تطويكم ناتوم عبالات تقولو ابزو بيتا سايرا ابزقرب اوان احواتنا بوست غيرو مزلو بقدامنات نزي بيتا سايدا زكايدو حوات انا بقربة رخبومي ابزا عدي انجليس لزخونون بقربة دواويلنا ده هاي نقبابرينا باقل قلوتون نراخبينا والاتي سلازن تايو ازوما حواتنا نايب حكي بقدوس هلنا تبقيسوني من السراح السرحو دلو بستفلالي ميدايات بسدرابيت نايتهم تقومات كي ترفا فتنا يمتقومي جن تايو نقول له فتناخي الوم ساتون جنكن حقز علينا بزبل حلنا تبقيسوم نفسو كف دسرحو اسراح نفسو كف حموشة سانتيم حموشة سانتيم كي ترفا نتسب نستواز اقنزب كم تازلاتا انا ركبو انا سرحو زغرو زلو احواتنا سلازو كل هنا ايرتراويان ايتوبياويان كتولو تخلو استفلالي زيقنات بزي قدس موالاتي حيمانوت بزي قدس نايزا يوتيوب شانال عبالات كن كون نقلنا مخناتو ابزي يوتيوب شانالو مدحر ريخمو نابنات ابزي مدحر ريخمو نبوي علي ابوي علي زبهالو ابو حقيزوم نيروم زخون فتنا قاطيموم نيروم نعوو ملسي ابزي ادال يومو مالاتيو ابوي علي حيماناتو مزلم يوم جن ارتراو خم مخانوم سب كم مخانوم متان فطورنا اكزافير املاك كم مخانوم متان نو سو كف سب كحقز اللو بمبال نازي سراح زي يسار حلو زوم حواتنا والاتي لازو كلنا نازي چانل زي نازي بيتا سايرا زبل چانل سبسكرايب بمقبار ناب كلو سب شير غير ناخن بازحا يقبئنا انتا قدد انتا قدد مالاتي ابزن لقو حوشانل لعلي حمسان حموشتن شح سوات اللقم نو سو كفكم نزا بيتا سايدا تبل چانل نس چانل ازي سبسكرايب بمقبار شير بمقبار تقمتو عشرات الليو زي اسنا حاجز تخونني نستطع قومو حق زي لكم زي قمتكم ما تهليو كمون بكا نتصبق نقر نمحقاز نسب نمردا بزبل حلنا تبقسو ندحركينكم ابزي بيتا سايدا نزمسو احوات نزمسوهم نزقربوهم تقوما السبات كتحقزو يقبا مالاتي سلازي بزقات امي نزا چانل زي نخلا ليكم يمس اي زلخو سلازي ابزي مودا اتا زيتو وحانتي تدنجز اني فيديو لا ازيو بحصوص مالاتيو بحصوص حاجز دادليا ابزي نابنات ابزي عنده ريهما حفتنا فتحاوي دانيال تبهال ازي فيديو زي انا رئيو نيرا حفتنا فتحاوي دانيال ازيو بزاسم بركونات كمزي ابسي لتريو مالاتي بزي وغن بتعمي زرنجز اب حما كونتاتي عزلا مالاتيو حكمنا وحاجز دادليا بزقاطا مزي كل جزي نسب جنزب ويكا غوفندمي حقزو بمبال كلو نقر كم معرار زخيل كقير زخيل بجنزب هيكونا قن ابتحتنا يفتقاري مهرات ابتحتنا يفتقاري حاجز ابتحتنا يفتقاري حيلي جنزب كا وتعي خيت كان محكام ديو نقالو عدتات كيت كان محكام ديو اندغنا خا او خا نزبل اون جرا نبزح نغرات يدلي مالتي سلازي منالبات بغنزب تومركسنا ويون بيتا سايدا زلو احواتنا نغنزب تومركسوم نايفطاري حاليوت نايفطاري مهرات بمزنغا يعيلو مالت هيكون اتي قند علامه اغزابير املاخ محارم مخانون اغزابير املاخ فواس مخانون بحلنا خا اغزابير بزمحرنا منجد خا نحر حدنا تحقاقيزنا نزود قصب نلعل لنبالي سلازي تزمحر اكزابير عملاقين نزا حفتنا هون ملوم اهرات من نيلا عزيو كمزو بسئلة ريوازو لهم بتاعمي بزادنجز كونت حامي مالا سلازي اقوفن دمي تدالي لالو ابيت سايدا اعطيكم زي فيديو تات ويكا زي فيديو ناي فتحاوي تندهر ريوكم مو ابزي ملك زي قبرو لكم زو لخو ناي قوفن دمي لينك او اقمي طومو لو بعبيو بتوساقون انا ናይ ፍትሐዊት ዳንኤል ጎፋንድሚ ሊንክ አብዚ ታሕቲ አብ ዲስክሪፕሽን ከቀምጠልኩም ኣነ ብድሕሪዩ ንዑ ክሊክ ጌርኩም ከዓ ትሕግዙ ድሕር ደልኹም
تحجز تقول ولا نمنت 50 سنتيم زي تقول ولا حنت قرش تقول مالتي عبز بزح السبات على ناس شان الزي نص كفنا ح حنت قرش ولا انت حجزنا نع عزيو حجز خونا انت جددة نناي علت انجرا بقرشين شفنا لنا مالتي سلازي كومو خنقبر يلاباوكم احوات بعبيو بزقات امزي مالتيو بيتا سايدا عبيتا سايدا نتعيو كلكم احوات كاب حونا يوسف جميركم بملوكم مالتيو بزقات امزي بسم اكزافير املا كمزقنوكم فوتو بسم ناي زي چانل زي تقتاتلتي ناي نقحو تقتاتلتي كمزقنوكم فوتو اكزافير املا بركخم يصنعيو اقل قلوتكم يبارخلكم كلو سرحكم اب سرحكم اسالط اب حساباتكم كا كنعنا كل نغرات كبكم اغزابير املاح ناتو فقاد يخون بزغاطامي سناي منيوتاي كغلصلكم يفوتو مالتي سلاز حوات برهت نغنساتفن زي يوتيوب شانل بيتا سايدان زبل يوتيوب شانل كا نيزو محواتنا كنعبيو كنعبيو صباح نغو ايدن غوانتن كنا كلنا ندحر سرحنا ازيو بلوز نغر كنعينا اب عدنا ذي شجر سب زودق سب كساعة نخيلي نحن حدنا تحقق جزنا والدي ساعة نحن حدنا متحققنا قنتهايو بزح سب يودا بزح سب شجر نحن عبزي تعمونا نابل عنا ناستنا عبد الزبلنا نوز عنا عبد الزبلنا نخرنا بزح سب جن بقى على تموت زمننا سب الله ساعة زم والدي سلا زحوات نزاي يوتيوب شانال حدرة سبسكرايب بمقبار نفسه كفنا نحن ندور الملكة تويق نابزي نبيت سايدا أبالات كتكونو يلاوكم مالاتيو سلازي بعبيو لينك ناي حفتنا فتحاويتن ناي بيت سايدا يوتيوب شانال لينك أب ديسكريبشن أب ناي كومنت بوتاون أو خصفر لكم نت لينك بمتوا أتتانا بيت سايدا يوتيوب شانال أتيخم سابسكرايب تقبرو مالاتي حوات نزاملك تزيع كمحالة لفلكم يمزئ نحفتنا فتحاويت كا اكزافير املاخ ملو مهرت كهبا دمهر اكزافير املاخيو دفوس اكزافير املاخيو كلو نقرات زهب اكزافير املاخيو منالبات شقر كاقات منان كلو فتنا كاقات منان كلو دك سوات كموخان نامتان كنمارر نبوريو كنبساجو نبوريو كنحزن نبوريو بزوح نقر كاقات منان نبوريو دن بحايل اكزافير املاخ بتعقستي بتسفا ان اكزافير املاخ كمهرني بمبال تسفى بزي مقراص كل نغر تبديو كحلف اخلي دنجل مارام صقي اخاب مغبار نقدسان صقي اخاب مغبار داي سغر فتنا زي حلف اسات يلنمو لول اغزابير املاح محفتنا فتحاويتن نمولو صدرا بيتن اخالو صنعات برتعه حايلي كبكم يمنيلكم مهرت كا يوردلكي حفتنا فتحاويت سلازي بزعبا حفتنا فتحاويت بزرزر ابت ديتيل زي اتقولو مخنيات تايو بيتا سايدا عند حرقاتينا مولو تفيديو ناتا اداليوم اقريبو مسلا زلو او كاب قالا كاب سدرا بيتا كاب بعال بيتا كاب ولاديتا زقرب كنتات ناتا قلوط او تلالي سلا زلو او اتيقوم نخت كتاتلو الى ايه سلا زحوات نزهن قبر اكزافير املاخ بس او قيدا قفنا داغماي بستفلا لي بروغرام كسان راخب ابزل لنايو اكزافير املاخ كاب كفو سويرو كاب معات سويرو كاب فتنا سويرو كاب فيرا كاب حمام كاب مقزفتي سويرو ملو تعنا كهبنا يمني لكم ابزلوت نزخا خراحوات نزي فيديو زخا شير بمقبار حدرا ناو كلو نبا صحايو بيتا سايدا يوتيوب شانل كل سبك فالتاق اللوو زغانا يكل احنا حلاف الناس لزغونا حدا رحوات نزغن قبر اكزافير يدقفنا زودق زنت ابا اكزافير املاخ بقافتو قهان ملاقتو يعر ملي كسا داقمين راخف عبزر لكمو سلامن فقرن تعنان يمني لكم اللا عيلو نزا جمرني عجميرو نزا فتسامني نلو لكزافير املاخ كبرن مسكانان وداسين املقون نوعي قبا برخت نعدينا قدس قدسان قدس دنجل مريم برخت نكلهم قدسان اغزابير املاح مسكلنا حزب كريستيان خون امين سبحات لاغزابير ولولاديتو دنجل ولمسقلو كبور امين